أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا۔ آیا ہمے گمان کت کافراں کہ آ جوڑ کننت منی بندیاں بید ء من وتی حمایتی و کارساز؟ بے شک کہ ما تیار کتگ دوزہ پہ کافرانی مہمانیا۔ بمعنی ظن، بزاں گمان کنگ۔ چہ عبادیا مراد ملائکہ و مسیح و ایدگہ پیغمبر و نیکیں مردماں کہ مردم آیاں مشکل کشا و حاجت روا سمجھاں۔ بزاں بید اللہ پاکا ایدگرانی بندگی عبادت کنوکیں مشرک و کافر ہمے گمانا کننت کہ اے باطلیں معبود پہ آیانی بندگیا عبادتیا آیانی کمکا کننت و اے چہ منی عذابا بچنت، ہچبر چو نہیں، بلکہ مشرکانی واسطہ من دوزہ آمادہ کتگ کہ ہمئی تہا دائما سچنت۔